دنیا نے جانا جانے مال دیتے تایا رب نے دنیا پہ کمال دیتے سبحان اللہ ہونا دنیا نے جانا جانے مال دیتے تایا رب نے دنیا پہ کمال دیتے آقا دے اشارے قربان ہو گئے ہونا نہیں چاہیے جانے حیران ہو گئے آقا دے اشارے قربان ہو گئے ہونا نہیں چاہیے جانے حیران ہو گئے بارے بار بیویاں کے مال دیتے یا رب نے کمال دیتے صحابہ بولو صحابہ بولو صحابہ بولو صحابہ حبشی نورے سبحان اللہ توحید میں کہاں سے ذکر توجہ حبشی نورے کو زناری نے ڈولیا بولیا لچ کے بولیا حبشی نورے کو زناری نے ڈولیا بولیا لچ کے بولیا سانو ارشاد والو سانو حوصلے بلال دیتے الحمدللہ سانو حوصلے بلال دیتے رتبے کمال دیتے رتبے کمال دیتے بولو صحابہ آخری شیر سفرہ دے انوانیاں دے چایا مولانا اللہ بخشمندی صاحب آخری شیر آخری صحادی کا یہ سفرہ دے انوانیاں دے چایا سب جنگ جتنا پر پیر نہیں ہلایا سفرہ دے انوانیاں دے چایا سب جنگ جتنا پر پیر نہیں ہلایا آجی بھی ہو دیکھو آجی بھی ہو آجی کے نال ستے سبحان اللہ آجی بھی ہو آجی کے نال ستے آجی بھی ہو آجی کے نال ستے تایا رب رتبے کمال دیتے کہ انہاں دنیا نے جانا سرگودا والو انہاں دنیا نے جانا لے مال دیتے تایا رب نے رتبے کمال دیتے